Hello guys، كيفكم؟ شو اخباركم؟ ان شاء الله كلكم طيبين. طبعا فكرة فيديو اليوم راح احل مشاكل بعض المتابعين. ف yeah، اول شي تروحين هنا، شوفي عند ثلاث نقاط، بعدين تروحين عند messaging، ايش اسمها هذه. شوف، انت ما راح ترجعين ملابس مسروقة، بس ترجعون ال Robux حقكم، يعني الملابس المسروقة ما ترجع لكم. وزيادة على كذا يضيفون لكم 5 Robux مع الملابس اللي انسرقت، يعني هدية. مكتوب كلام لا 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 لا، لكن هنا مكتوب Robux. طيب، فندخل على كلمة Robux، بعدين راح يطلع لكم هذا الشيء، تضغطون عليه هذا، okay، بعدين هذا، وخلاص انتظري اسبوع او 8 ايام، راح تجيك اكيد. شوفي، راح اجرب انا اسوي زيك، راح اطلع من حسابي. الحين انا كاتب اسم حسابي صح، شوفوا هذا password بس غلط، تمام. حسكر الحين log in. طيب، لو طلع لك معناته ال password غلط، name or password غلط. طيب، لكن اذا سويتي زي كذا، شوفي، اذا كتبتي اسم ال password وعليها مثلث احمر عندك، وبعد كم يوم راح تفتح.